دی یاد غریب دی آ جاوی، لڳا آویں قبرستان۔ میری قبر تے کھڑ کے اتنا آکھیں، وے تیرے مرݨ دا ٻہوں ارمان ہے۔ پھٹ قبر ویسی، آواز اوسی، قربان ونڄاں قربان ہے۔ او کیویں ریاض تیرا آوݨ ہوئے تے فرما میرے مہمان۔ او ایہو پہلا قبر سوال کیتا ہے، جݙاں لڳدے ڳئے دفنا کے۔ تیرا کوئی نائی دکھیا دنیا تے، وے کیویں آئیں حال ونڄا کے۔ معلوم ہوندا اے کسے آوݨا ہے، ٻیٹھاں سامی تے کن لا کے۔ او اڄ ریاض تیری اس حالت تے، تے ہن کل مردے غمناک۔ او مظلوم دا چن ہݨ خوشیاں کر، تیرا دشمن جھوک لݙائی ویندا ہے۔ تے کدی ول نہ آسی شہر تیرے، وے اڄ ساری سانجھ مکائی ویندا ہے۔ بے درد تلاشی لائے سڳنا ہے، متاں سمجھے کئی شے چائی ویندا ہے۔ او نہیں کفن دی لیر نصیب ہوئی، تے کیڑھا ترکہ ریاض لکائی ویندا ہے۔